یو دشمن قرآن کریم ذکر کئی وما ابرئ نفسی ان النفس لامارۃ بالسوء. یقینا نفس آغا حکم کون کے دے پا بدائے باندے مگر آغا سوک چی اللہ پی رحمو کی نو آغای بچی. دویم دے انسان دشمن دے شیطان چا چارتا ہم دے انسان دے خیگڑے او دے فائدے سوچ نہ کئی داغ سوچ دائی چاہے انسان تا نقصان رسائی تکلیف رسائی او لوی نقصان او لوی تکلیف دادے چاگل جہنم زائی کی او جہنم تے رسائی. یو حدیث کے راضی رسول اللہ صلی اللہ علیہ وسلم صحابی تا دعا خی دعا و تخیج دعا آیا وقینی من شر نفسی و من شر شیطان. چا اللہ ما دا شر دا نفس نو ساتا او ما دا شر دا شیطان نو ساتا. قرآن کریم کے اللہ ذکر کئی اللہ وی ان شیطان لکم عدون فاتخذو عدوا انما یدو حزبہو لیکونو من اصحاب السعیر. شیطان ستاسو دشمن دے نو آغتا دشمنو آئی و دشمنائی باندیونی وئی زک آغا خپلا ڈل راغواری چھ جہنم والا زائی کی. نو قرآن کریم کی آلہ دا دو قسم دشمنان خی یو ناکار نفس او دویم شیطان. بنی اسرائیلی او قومو کلچ دا غی نفس ناکارشنو پا غی باندے اللہ عذاب راوست. اللہ وی ما پہ عذاب راوست دی وجہ بما کانو یفسقون بسبب دا آغی چگئی فسق کرے ہو نفس ناکارشوئے ہو نو پا غی باندے عذاب راگے. سبائی و آباد ملکو پیامن کی او بہترین ملکو پائی کی موزی سیزونا نو ضرری سیزونا نو او پائی کی دلاری دوارو کارو تا باغو نو. و قرآن کریم وئی بدلناہم جنتین بی جنتین ذوات اکل خمد و اصل وشیم من صدر قلیل. منگو اللہ آگا دوارا باغونا پنور دو باغونو باندے بدل کرو چگا نور دو باغونا اگا خاوندان دا خوراک بدمزیو غزونو وشیم من صدر قلیل سشید جاڑا گو لگونا ذالکا جزائناہم بما کفرو وَحَلْ نُجَازِي إِلَّا الْكَفُورِ. دا سزا میں ورگلا پا سبب دا آگی چا غی ناشکری کڑے وا نفس ناکارا شوے و ناشکر شویو. وَحَلْ نُجَازِي إِلَّا الْكَفُورِ. منگا سزا نورگو مگر ناشکرو تا. نو یو دے انسان دشمن دے ناکارا نفس چاگا سڑے غلط طرح کاگی. دویم دے انسان دشمن دے شیطان نو پا دے آخیری صورتونو کی اللہ وی داغنا پناہ وارا ستا دشمن دے واسنا تا تباہ کی.